نمدی پہ راجی جہدکاراں۔ نبشتہ کار نثار احمد۔ گدار ءُ دگاباز ءِ بزانت چشیں کہ کسے وتی راج ءُ ملک ءَ بدی بکنت ءُ پرائی ءَ تاوانے بہ بیت، بلے آ پہ ستک سرکار ءِ ردیں گپاں مہ گیپت، گڑا آ گدار گوشگ نہ بیت، چیا کہ سرکار درآمدیں چیزے۔ بلے بلوچ ءِ سرزمین ءُ سرڈگار پاکستان ءِ گوشگ ءِ ردا زی خان آف قلات ءَ اسلام ءِ نام ءَ بکشاتگ کہ ادا یک اسلامی ملکے قرآن ءِ حکمانی سرا جوڑ بیت۔ چشکہ مروچی اے گپ گیشتگ کہ اسلام ءِ نام ءَ خان آف قلات رد دیگ بوتگ، گڑا ردیں ءُ دروگیں قول ءُ قرار یا سودا ہم کانودی ءُ شرعی بستار نہ داراں۔ اے درگت ءَ بلوچ ءَ وتی سرڈگار لوٹگ ءِ شرعی ءُ کانودی حق است۔ پرے گپ ءَ دولت بد مہ بارت ءُ بلوچ ءَ مہ کشیت ءُ بیگواہ مہ کنت۔ پسگاں قرآن ءَ اے گپ گیشینتگ۔ اللہ گوشیت، او ایمان ایر کنوکاں، یہود ءُ نصارانا وتی دوست ءُ کمکار مہ کنیت۔ آ کہ وت مہ وت یکے دومی ءِ دوست بہ بنت ءُ چہ شمئے توکا آیاں کہ آ وتی دوست جوڑ کننت، گڑا بجزم کہ آ چرایان انت۔ بے شک اللہ چشیں ظالمیں راجاں سرپدی نہ دنت۔ المائدہ، آیات 51۔ نوں شما وت بہ جیڑیت، پاکستان کئی دوست ءُ کمکار انت؟ اللہ ءِ حکم چشیناں چی انت؟ بلوچ، بلوچی ءُ بلوچستان زندگ بات۔